дар ноҳияи шаҳри Нав низ ба хотири гусели навазкарон ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон чорабинии тантанавӣ ташкил карда шуд. Дар ин рӯз саҳни комиссарияти ҳарбӣ хеле серодам буданд, ҳамагӣ ба хотири эҳтироми ҷавонони шуҷои ватан ҷамъ омада буданд. намондагони мақомоти иҷроии ҳокимияти давлатӣ, ҷамоати деҳот, падару модарон даъватшудагонро барои расидан ба синни мардонагиву ҷасурӣ таҳният гуфта, онҳоро барои ҳимояи якпочагии марзу буми ватан раҳнамоӣ карданд. ضمن سخنرانی نمایندگان ذکر شد که امروز از حدود جماعت‌های نوحیه 30 نفر برای ادای خدمت به طور اختیاری سفربر شدند. از جمله قید کرده شد که خدمت جوانان به قوه‌های مسلح جمهوری تاجیکستان آرامی و آسایشگی وطن را حفظ نمودن این قرض هر یک شخص با آر و ناموس میباشد. ارتش ملی تکیهگاه دولت و سپر ملت است. هر قدر دولت مقتدر و پایه‌های دولتداری آن مستحکم باشد، همان قدر حیات آسایشگی جامعه بیشتر تامین می‌گردد. غیر از این زیاده از 50 نفر دعوتشونده که در کورس کوتاه‌مدت رانندگی تحصیل نموده ایستادند که بعد گرفتن شهادتنامه رانندگی به صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان نیز آنها نیز سفربر کرده میشوند. خوشبختانه روز تا روز جوانان اختیاری برای سفربر شدن به صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان زیاد شده ایستادند. این از آن شهادت می‌دهد که حس وطندوستی جوانان ما روز تا روز زیاد شده است. باید گفت که خدمت کردن به وطن اصلا خدمت کردن به پدر و مادر و برادران و خواهران است، زیرا وطن و ملت دو رکن مقدس است که بدون آنها هیچ فرد سری بلند و افتخار انسانی داشتن نمیتواند. امروز صدها نفر فرزندان با ننگ و ناموس نوحیه شهرنو در جزء تام‌های قوه‌های مسلح ادای خدمت مادر وطن می‌نمایند. در آخر چاره‌بینی بهر بالیدگی خاطری حاضرین از طرف کارمندان شعبه فرهنگ نوحیه شهرنو برنامه کنسرتی نمایش داده شد.